سونے تسی یہ جنازہ نہیں پڑھاؤ گے۔ میرے پیغمبر فرماندے نے میں یہ بیٹے عبداللہ دی وجہ دا جنازہ بھی پڑھاواں گا۔ حضرت عمر فرمان لگے سونے دا تسی جنازہ نہیں پڑھاؤ گے۔ آسمان تو آواز آندی ہے سونیا آج جڑی رائے زمین تے عمر دیے اوہی رائے آج اچھا تے رب رحمان دیے۔ اللہ اکبر۔ آگے لوگوں حضرت عمر ابن خطاب رضی اللہ کو تعالیٰ کون ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ کو تعالیٰ دورہ خلافت آئے ہیں تے حضرت عمر فاروق رضی اللہ کو تعالیٰ اینج کر کے مچ نبی ہے تے نبی دے چچا حضرت عباس رضی اللہ کو تعالیٰ اینا دا کاروی نال ہی لگ دے تے دورہ خلافت حضرت عمر فاروق دا جارے ہے تے اینج کر کے پرنالا جیلا حضرت عباس دا مچ نبی اندر پڑھ رہی ہے، مچ نبی اندر پرنالا جارے ہے، یعنی پانی دے چھٹے جڑے بارش ہونی تے چھٹے نمازیاں تے پہندے رہ پہ تے نبی دے چچا حضرت عباس رضی اللہ کو تعالی کاروبار نے تے حضرت امیر المومن حضرت عمر فاروق نے اپنے ساتھیوں نو آکھے ہیں پرنالا اتار دیو تاکہ مچ نبی نمازی چھٹے نہ پہ جان۔ ادھروں پرنالا اتار دیتا گیا ہے۔ حضرت عباس واپس ہوندے نے، حضرت عباس نے مقدمہ درج کروا دیتے ہیں امیر المومنین تے، امیر المومنین تے مقدمہ درج ہو گیا ہے۔ یار آج دے حکمران تے مقدمہ درج ہویا ہے تے جن نے مقدمہ درج کروایا جاندہ ہے انہوں تسی جان دیو نا انہوں چھوڑیا نہیں جاندہ، انہوں قتل کروا دیتا جاندہ ہے۔ ادھروں مقدمہ درج ہو گیا امیر المومنین تے، مقدمہ درج ہویا تے حضرت ابی ابن کعب دے سامنے پیش کر دیتا گیا ہے۔ جائے دے سامنے مدعی بھی کھڑے نے تے حضرت عمر بھی کھڑے نے۔ حضرت عمر فاروق بولن لگے جج کہن لگا عمر تو مدعی نہیں، مدعی پہلے گل کرے، ٹھیک ہے تو امیر المومنین ہوئے گا لیکن گل پہلے مدعی کرے گا۔ حضرت عباس فرماندے نے امیر المومنین نے میرا کردہ پرنالا اتروا دیتا ہے تے میرے کو اجازت بھی نہیں لئیاں، مینوں پوچھیا بھی کوئی نہیں تے ہن جج کہن لگا عمر یار تو بول تو کی آنا ہے؟ حضرت عمر فرمان لگے جج صاحب گل تے اے وے اے جڑا پرنالا ہے اے دی وجہ تو مسجد نبی نمازیاں چھٹے پیندے رہے میں تے اس وجہ تو اتروایا ہے۔ تے جج کہن لگا حضرت عباس دس تو امیر المومنین نو کیویں معافیاں دیویں گا؟ تے حضرت عمر فاروق نو حضرت عباس فرمان لگے اے جج صاحب میں امیر المومنین معافیاں تے دیاں گا، سریام ایتھے گارا بنان گے۔ یار آج دا کوئی وزیر سریام گارا نہیں بنا سکدا، آج دا کوئی وزیر سریام مزدوری نہیں کر سکدا، امیر المومنین تے سریام گارا بنا دینے پہ۔ حضرت عباس فرمان دینے امیر المومنین جے تسی گارا بنا لو مینوں کرو آ کے آواز بھی دینی ہے، کرو میں واپس آ جاؤں تسی میری دیوار نال کھڑیاں بھی گھونا ہے، دیوار نال کھڑیاں ہو جاؤ گے میں تواڈے کندیاں تے بھی چڑھنا ہے، میں تواڈے کندیاں تے چڑھ کے دوبارہ پرنالا فٹ کرنا ہے، پھر تانوں معافیاں مل سکدیاں نے۔ حضرت عمر ابن خطاب دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، آکھن لگے اس تو وڈی کیڑی خوش نصیبی دی گل ہو سکدی ہے کہ مینوں انج معافی مل جائے، سریام گارا بنا لیا ہے۔ او لوگوں 22.5 لاکھ مربع میل دا فاتح وزیر جے 22.5 لاکھ مربع میل دا حضرت عمر وزیر ہے، اے او حضرت عمر ہے جدے کولو کیسرو کسرا دیاں کرسیاں بھی کم دیاں سن، اے او حضرت عمر فاروق نے اجے گھر بیٹھے نے تے دشمناں تے زلزلہ تاریخ ہو جاندا ہے، اے او عمر ہے او یار اے حضرت عمر فاروق نے گارا بنا لیا ہے تے حضرت عباس نو آواز دے دیتی ہے۔ حضرت عباس آئے نا تے حضرت عمر فاروق امیر المومنین انج کر کے دیوان نال کھڑے ہو گئے۔ حضرت عباس حضرت امیر المومنین دے کندیاں تے چڑھ جاندے رہے، کندیاں تے چڑھ کے دوبارہ پرنالا فٹ کر دیتا ہے۔ ہن حضرت عباس دیاں چیخاں نکل گئیاں، حضرت عباس چیخاں مار مار کے روڑ لگ پیندے رہے۔ حضرت عمر فرمان لگے اے حضرت عباس جی ہنج کیوں روندے ہو، کیوں چیخاں مار مار کے رو رہے ہو، اجے بھی میرے تے راضی نہیں جے ہوئے۔ تے حضرت عباس فرمان لگے عمر پیاریاں میں تے رب دا شکر کر کر کے رونا وا پیا، میں اس رب دا کیوں نہ شکر کرا جس رب نے سانو حکمران بھی دیتا ہے تے عدل تے انصاف کرن والا دیتا ہے۔ فرمایا کیوں نہ میں رب دا شکر کرا، عدل والا حکمران دیتا ہے۔ جاؤ یہودی اور عدیدی 100 کتاب نکالو، انہیں لکھی ہے اگر اسلام دے اندر سب تو وڈا لیڈر ویکھنا ہے
जिन्हें 63 साला जिंदगी पाई है, 63 साला जिंदगी अंदर कभी झूठ नहीं बोलिया, वो आमीना दे लाल दी अजीम हस्ती नूं वेख ले। यहूदी भी मानते हैं। तो दूसरा नाम जो लिखा, दूसरा यहूदी औरत की गल कर रहा। यहूदी इस्लाम तो सब तो बड़ा दुश्मन जे। कुरान कह रहा यहूदी इस्लाम का सब तो बड़ा दुश्मन है। औरत कह रही है अगर इस दुनिया ते एक होर उम्र आ जाता, एक होर उम्र आ जाता, पूरी दुनिया ते इस्लाम होना से। उन्हें लिखा दूसरे नंबर ते अगर लीडर वेखना है, दूसरे नंबर ते अगर लीडर वेखना है तो फिर नबी का परवाना हज़रत उमर फारूक नूं देख लो। अल्लाह अकबर। यहूदी भी मानते हैं। ते आगे लोगों कौन? हज़रत उमर फारूक रज़ी अल्लाह ताला। मेरे पैगंबर फरमाते हैं मेरा ए उमर ओ उमर है जिस गली चो हज़रत उमर गुजरते ने ओ गली शैतान छड़ के दूसरी गली पे जाता है। और कौन? हज़रत उमर फारूक रज़ी अल्लाह को ताला। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह को ताला दौरा खिलाफत चल रही है तो मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना अपने ड्यूटी छड़ी है अच्छे तरीके ना सर अंजाम दे रहे हैं। मैं ते रात ही तरीक पढ़ना सा पिया, इधरों शाम का सफ़र शुरू किया हज़रत उमर फारूक ने ते अपनी सवारी नाल है, नाल गुलाम है ते अपने गुलाम नूं कहन लगे गुलाम इंज करना है, अद्धा राह तू सवार होना है ते अद्धा राह मैं सवार होना है, अद्धे राह मैं मुहार पकड़नी है ते अद्धे राह तू पकड़नी है। ते हज़रत उमर फारूक रज़ी अल्लाह को ताला निकल लगे ने। वेखो अमीरुल मोमिनीन जा रहे ने, गुलाम नूं अपनी सवारी ते सवार कीता है ते मुहार आप पकड़ी है ते चलदियां चलदियां शाम दे इलाके अंदर पहुंचन लगे ना। वारी हज़रत उमर फारूक दी आ गई है मुहार पकड़न दी। गुलाम कहन लगा अमीरुल मोमिनीन जी इंज करो इत्थे मुहार मैनू फड़ा दिओ ते तुसी ऊपर सवारी कर लो। ते हज़रत उमर फरमान लग्या गुलाम इत्थे ते तू मेरे बदले झुका देवेगा, इत्थे ते तू मेरे नाल नरमियां कर लेवेगा ते रब दी अदालत अंदर मैं रब नू जवाब की देंगा। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह को ताला अबू बकर सदीक दा दौरा खिलाफत है। सहाबा ने ते आखिया अबू बकर सदीक जी हज़रत उमर फारूक नू खलीफा ना बनाया जाए, बड़े गुस्से वाले बंदे रहे। अबू बकर सदीक ने कि जुमला आखिया सी, फरमांदे ने साथियो जो उमर दे कंधिया ते खिलाफत दा पार पेगा उमर आप ही नरम हो जाएगा। फिर कैसा नरम होया? ऐसा नरम होए ने, ऐसे नरम होए ने। हज़रत उमर फारूक फरमाते ने मेरे दौरे खिलाफत के अंदर अगर दरियाए फुरात के किनारे कुत्ता भी प्यासा मर गया उमर रब नू जवाब की देगा।